Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. N'hésitez pas à vous abonner et de mettre j'aime. Alors, lexique autour du mot art, page 190. Ce que je sais. Donne des mots appartenant au monde artistique que tu connais. Donne-leur un mot étiqueté. هنا غادي تعطيو لي مون ابارتونون او مون ارتستيك اللي عندها يعني كاع لي مون اللي عندهم علاقه بالعالم الفني اللي كتعرف. ثم من بعد غتعطيو لي مون لو مون ايتيكيت ديالها. اذا بارمي لي سي مون لا بويزي، اذا الشعر، لو تياتر المسرح، لو سينما السينما، لا بانتور الرسم، لو مو ايتيكيت ديالها اي ار الفن. Alors, j'observe et je découvre. L'art a toujours revêtu un caractère dominant dans la vie des peuples. C'est un moyen d'expression et de communication. L'art est l'ouverture sur tout ce qui est beau. C'est l'épanouissement de l'esprit, de l'âme. Ainsi, on compte sept arts: la peinture, la musique, le théâtre, la poésie, la sculpture, la danse et le cinéma. Le cinéma est appelé septième art car c'est le dernier né. À portée de mot, CM2, Hachette, éducation. Je vais vous expliquer le paragraphe. L'art a toujours revêtu un caractère dominant dans la vie des peuples. يعني بأن الفن كي يشد واحد يعني بلاصة سائدة في الحياة ديال الشعوب. يعني الار معنى ديالو الار بأنه الفن مهم في الحياة الشعوب. C'est un moyen d'expression et de communication. إذن هي طريقة للتعبير والتواصل. الفن l'art est l'ouverture sur tout ce qui est beau. يعني الفن هو الانفتاح على كل ما هو جيد. C'est l'épanouissement de l'esprit et de l'âme. إذن هي تلاقى l'esprit et de l'âme, يعني l'esprit, يعني الفكر, بمعنى الفكر, et de l'âme, يعني الروح. Ainsi, on compte sept arts, يعني هكذا, كان ممكن ان نقوم بحساب, يعني سبعة فنون. هناك سبعة فنون. كاين اول فن, la peinture, الرسم, la musique, الموسيقى, le théâtre, المسرح, la poésie, الشعر, la sculpture, le النحت, la danse, الرقص, et le cinéma, هو كيما قالوا هنا la septième art. إذن بأنه سابع, هو سابع هذه الفنون, أو كنقولوا الفن السابع. كار علاش؟ حيت سي لو ديرنيي ني, يعني هو المولود الجديد. السينما هو المولود الجديد, يعني هو آخر ما اكتشف عالم الفن. Apporter le mot de Hachette éducation en a minimo. Première question. Quelle définition peux-tu donner au mot art? يعني من خلال هذا الباراغراف شنو هي لا ديفينيسيون اللي ممكن تعطيها للفن. إذن انا اختاريت يعني l'art est un moyen d'expression et de communication. يعني قلت بان الفن هو طريقه للتعبير والتواصل. Et c'est l'ouverture sur tout ce qui est beau. يعني هو الانفتاح على كل ما هو جيد. Deuxième question. Combien y a-t-il d'art cite-les. يعني شحال كاين من فن او حاول تذكرهم. إذن il y a sept arts. بلا ما نقولوها. إذن il y a sept arts. سبعة ديال الفنون. Il y a sept arts. La peinture, la musique, le théâtre, la poésie, la sculpture, la danse et le cinéma.
Troisième question, donne le nom de celui qui pratique chacun de sept arts. يعني غادي تحاول تعطي لو نون ديال كي يعني اللي كيدير هاد الفنون هادو. كل شخص كيدير هاد الفن غتحاول دير ليه تعطيه لو نون ديال، بحال مثلا لا بانتور، شكون اللي كيدير الرسم؟ سي لو بانتر. لو بانتر سي لوي كي في لا بانتور. لا ميوزيك مثلا ممكن نديرو لو كومبوزيتور، ممكن نديرو مثلا مثلا لو شونتور. اذا على حسب، اذا لا ميوزيك هنا سمحوا لي راه خليت هذه كوبي كولي حيت خدمت على هذه، درت لها كوبي كولي او نسيتها. اذا هنا غديروا هنا لا بانتور، اذا هنا غتكتبوا لا بانتور. لا بانتور هو لو بيرسون هو لو بانتر يعني الرسام. اذا هنا لا بانتور لو بانتر. هنا لا ميوزيك ميوزيس لو ميوزيسيان. هنا لو تياتر شو كي يدير لو تياتر؟ لو كوميديان. بمعنى يعني فكاهي ولا كتسمى لو كوميديان. لا بويزي الشعر، اذا الشاعر هو لو بويت. لا سكولبتور هو فن النحت، اذا اللي كيقوم بالنحت النحات اللي يسمى لو سكولبتور. لا دونس هو الرقص، اذا شكون اللي كيديرو؟ لو دونسور. لو سينما شكون اللي كيدير لو سينما؟ هو لو سينياست يعني السينمائي، بمعنى السينمائي. ممكن ديرو هنا لاكتور دو سينما، هنا ممكن دو سينما دير لها لاكتور دو سينما، وهنا ممكن ديرو لاكتور دو تياتر يعني ممثل المسرح، وهنا ندير ممثل السينما. ومن الأحسن تخليوها لو سينياس يعني جات من السينما، إذا السينمائي. إذا هنا كما قلت لكم في الأول راه لا بانتور، غتكتبو هنا لا بانتور، هنا لو بانت رسام. Je construis la règle complète avec les éléments suivants: danseuse, théâtre, poète, musicienne, lexique, musique, sculpteur. Denna, autour d'un mot, il y a un précis dont on peut se servir. Il y a autour d'un mot, il y a un lexique précis dont on peut se servir. Premièrement, pour le mot art, on retiendra les mots suivants. Il y a des arts, fonon, qui est des arts, je connais le mot, nous venons là. Il y a un cinéma, poésie, sculpteur, danse, peinture. Il y a un cinéma, poésie, sculpteur, danse, peinture. Il y a un cinéma, poésie, sculpteur, danse, peinture. Il y a un cinéma, poésie, sculpteur, danse, peinture. Il y a un cinéma, poésie, sculpteur, danse, peinture. Le théâtre. Il y a le théâtre. Cinéma, poésie, il y a musique, la musique, sculpteur, danse, peinture. Il y a un sept arts. C'est bien. Les artistes, il y a deux les arts, il y a deux founoun. Les artistes, les qui comme bad, le founoun, je connais vous ma, il y a des artistes, fennana, la dîner comme la bi, bad, le founoun, il y a un musicien, musique, aya, musique, ou le musicien. Il y a كاين عاوتاني ميوزيسيان، اذا كيعطيو لو فيمينان ديالها ميوزيسيان، فنان، اذا فنانه او موسيقيه، موسيقي موسيقيه، ميوزيسيان دوزيام او. اذا هنا كوميديان كيقوم بالسينما ب سميتو لو تياتر كوميديان. اذا كوميديان دوزيام او. دانسور هو اللي كيقوم la danse, danseur. Il y a un féminin dit danseur, danseuse, danseuse. Alors, il y a, sculptrice, sculptrice. Il y a le féminin dit sculpteur, sculpteur ou nahat, ou sculpteur. Il y a maintenant nahat. Il y a imra. Il y a nahat ou le sculpteur. Il y a lui. Tout ma cinéaste ou cinémaï ou compositeur. إذا هو اللي كيقوم حتى هو بالسينما، كيركب لنا، كيقوم بالتوزيع كومبوزيتور. هنا دي زوفر،
يعني شنو هما الاعمال لي زوفر هما الاعمال اللي كيقوموا بهم هاد لي زارتيست كاملين، شنو هما الاعمال مختلف الاعمال اللي كيقوموا بهم. اذا هنا الفيلم، اذا السينما كيعطينا كيقوموا بلي فيلم، لو تياتر كيعطيونا لي بيس دو، هنا بويت انا زدت بويت هنايا يعني الشاعر. اذا هنا قلنا بيس دو تياتر، غنعاودو لو مو تياتر غتعاود جوج المرات. اذا بيس دو تياتر كتسمى بيس دو تياتر هي الاعمال ديال المسرح. اذا طوال، طوال هما اللي كيقوم عليهم كيرسم عليهم القوات. طابلو بانتيور رسم، سكولبتور النحت، سيمفوني جات من الموسيقى، موسيقى سيمفونية. لي زاكسيون اوتور دو لار، اذا شنو هما لي زاكسيون الاعمال ولا الافعال، شنو هما الافعال اللي كنقوموا بهم من خلال هاد لي زارتيست ولا لي زار، شنو هما لي فيرب اللي ممكن نستعملوهم. كاين اكخير، اكخير سي لو بانتر ولا لا بويت، لو بويت سي سيلوي كي اكري. باندر يعني رسام، سي لو بانتر. فيلمي سي لو سينما. كريي كريي يعني ممكن في اي كريي هي ابداع، كريي هي ابداع يعني في اي ميدان ممكن اننا نبدعو من هاد الميادين. سكوبتي هي نحاته. ديكوري هي قام بتجميل شيء، ديكوري دار لو ديكور. دونسي شونتي. إذن هادو هما لي مو لي كاينين. Merci de votre attention. J'espère que vous avez compris cette leçon. Et n'oubliez pas de s'abonner pour recevoir de nouvelles vidéos.